اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها المدثر قم فانذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر. بن تیرے کہیں سر کو جھکایا نہیں کرتے تیرا در چھوڑ کے کہیں جایا نہیں کرتے تو مانے یا نہ مانے تو مانے یا نہ مانے مولا تیری مرضی ہے ہم کسی اور کو معبود بنایا نہیں کرتے. اللہ تعالی دی حمد و ثنا اور نبی مکرم علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تے درود و سلام تو بعد واجب الاحترام انتہائی قابل قدر سامعین کرام، اللہ رب العزت دا بہت بڑا احسان ہے کہ اللہ تعالی نے سانو سارے نو اپنے گھر اندر جمعۃ المبارک دی ادائیگی واسطے جمع فرمائے. دعا ہے اللہ تعالی ساڈی اس محنت کاوش نو اپنی بارگاہ اندر قبول فرمائے اور اللہ اپنے اس گھر نو قیامت دیاں دیواراں تک آباد فرمائے، دیاں رونقاں تو بالا فرمائے اور جلد اللہ اینو پایا تکمیل تک پہنچائے. اللہ تعالی دا بہت بڑا احسان ہے کہ اللہ تعالی نے سانو سارے نو اپنے سونے پیغمبر دا امتی بنایا ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت با سعادت دے حوالے نال میں گزشتہ خطبہ جمعہ المبارک اندر بیان کیتا سی تے اج دے جمعہ دے اندر حسب وعدہ انشاءاللہ الرحمن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پہلی دعوت دے حوالے دے نال گفتگو ہوئے گی کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اعلان نبوت تو بعد لوگاں دے سامنے پہلی دعوت کیا رکھی ہے، پہلی دعوت کیا بیان کیتی ہے اور سانو اس دے مطابق کس طرح در رویہ اختیار کرنا چاہیے دے ادھے حوالے نال انشاءاللہ گفتگو ہوئے گی. دعا ہے جو بیان کراں اللہ حق سچ بیان کرنے دی توفیق نصیب فرمائے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر دے 38ویں برس دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے دنیا والیاں تو گوشہ نشینی اختیار کی تھی. آپ مکہ شہر چھوڑ کر کے تو غار حرا دے اندر تشریف لے کے جایا کردے سن. اے اس وقت مکہ دی سب تو اچھی غار ہویا کردی سی اور ایک ایسی جگہ سی جتھے بیٹھ کر کے انسان دنیا دا بھی مشاہدہ کر سکدا سی اور پھر یکسوئی اختیار کر کے اللہ دی عبادت بھی کر سکدا سی. رسول اللہ صلی اللہ علیہ وسلم غار حرا دے اندر اللہ رب العزت دی عبادت کریا کر دے، اللہ دا ذکر و اذکار اور کائنات دی تخلیق دے اندر غور و فکر فرمایا کر دے سن. تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدوں عمر دے 40ویں برس دے اندر پہنچے تو اللہ تعالیٰ دے حکم دے نال سیدنا جبریل امین علیہ الصلوۃ والسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے پہلی وحی لے کر تشریف لے آئے. نبی علیہ السلام غار حرا اندر تشریف فرمانے جبریل آئے اور آ کر کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ دا پہلا پیغام پڑھ کر کے سنایا. بسم اللہ الرحمن الرحیم، اقرا بسم ربک الذی خلق، خلق الانسان من علق،
اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم۔ تو پہلے ابتداء اندر تین مرتبہ جناب سیدنا جبریل نے صرف اقرأ دا لفظ بولیا کہ اللہ دے نبی پڑھیے، تو نبی علیہ الصلوۃ والسلام بڑے حیران ہوئے، ایک تو اچانک جبریل دی آمد تو، دوسرا جبریل دے وجود تو اگرچہ وہ انسانی شکل اندر آئے سن، اور تیسرے نمبر تے یہ سمجھ اندر ہی نہیں آئی کہ وہ کی پڑھن دا کہہ رہے نے۔ تو نبی علیہ السلام فرما دے نے ما انا بقارئن، میں پڑھیا ہویا نہیں یا میں پڑھنا نہیں جاندا، پتہ نہیں تسی کی پڑھانا چاہندے ہو۔ تو جبریل امین نے علیہ الصلوۃ والسلام نے میرے پیغمبر نو پکڑیا، اور پکڑ کر کے نا انج سینے لگایا اور زور دے نال کٹیا جویں بندہ کسے نو زور دے نال جپھی پاندا ہے۔ اس انداز اندر نبی علیہ السلام فرما دے نے جبریل نے مینو انج کر کے دبایا، مینو انج لگدا سی کہ میری جان ہی نکل جائے گی۔ اور پھر جبریل فرما دے نے اقرا بسم ربک الذی خلق، اس اللہ دے نام نال پڑھو جس نے پیدا کیتا ہے۔ پھر یہ پنج آیات سورۃ العلق دیاں ابتدائی پنج آیات پڑھ کر کے سنائیاں۔ نبی علیہ الصلوۃ والسلام جلدی دے نال واپس گھر ول تشریف لے کے آئے، میرے پیغمبر نو آندے ہی نا بخار ہو گیا، تو نبی علیہ السلام آگے چار پائی تے لیٹے نے، اور سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نو مخاطب کر کے فرمایا زمیلونی زمیلونی دسیرونی دسیرونی، کہ مینو کوئی چادر دیو، میرے اوپر کوئی کپڑا ڈالو۔ جس طرح بندے نو بخار ہوئے نا تے اپنے آپ نو کسے نہ کسے چادر اندر کھیس اندر رضائی اندر لپیٹ لیں دے، اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام چادر یا کوئی کمبل وغیرہ منگ رہے نے، تو نبی علیہ الصلوۃ والسلام دے اوپر چادر اڑائی گئی۔ اور پھر جدو کچھ افاقہ ہویا، ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا تشریف لے کے آئیاں، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نو حوصلے دلاسے دے رہی ہیں، پوچھدیاں نے دسو تے سہی آخر معاملہ کی بنے، تہاڈی طبیعت اینی خراب کیوں ہوئی ہے؟ نبی علیہ السلام نے حضرت جبریل دی آمد اور پہلی وحی دا سارا واقعہ ماں جی سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے سامنے رکھیا، تے سیدہ خدیجہ آپ نو حوصلہ دے رہی ہیں، فرماندیاں نے کلہ واللہ لا یخزیک اللہ عبدا، امیر سر دے تاج محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ کدی رسوا نہیں ہون دے گا، انکا لتصل الرحمہ وتحمل الکلہ وتکسب المعدومہ وتقر الضیفہ وتعین علی نوائب الحق، کہ تسی رشتے داری دا پاس رکھن والے ہو، رشتیاں نو نبھانا جان دے ہو، غریباں دا ساتھ دین والے ہو، جنہاں دے سر تے کوئی نہیں ہے انہاں دے سر تے دستے شفقت رکھن والے ہو، جنہاں دا کوئی کمان والا نہیں انہاں نو کما کر کے کھلان والے ہو، ہر اچھے کم دے اندر تسی سب تو اگے ہوندے ہو، معامل بن کر کے کھڑے ہوندے ہو، اور ایسے شخص نو اللہ کدی ضائع اور رسوا نہیں کردا۔ تسی گھبراؤ نہیں، پریشان نہیں ہو، اللہ انشاءاللہ تہاڈا آن والا وقت پہلے نالو بہتر بنائے گا۔ اور پھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم انو حوصلہ تسلی دلاسا دین واسطے اور آپ دی تائید و تصدیق واسطے نبی علیہ الصلوۃ والسلام نو سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا اپنے چچا زاد ورقہ بن نوفل، جو ایک عیسائی عالم سی، تورات و انجیل دا عالم سی، انہاں دے کول لے کر کے گئیاں اور جا کے سارا واقعہ انہاں دے سامنے رکھیا۔ ورقہ بن نوفل میرے محبوب علیہ الصلوۃ والسلام ول ویکھ کر کے فرما دے نے بھتیجے پریشان ہون دی ضرورت نہیں ہے، ھذا الناموس الذی ارسل الی موسیٰ، اے اوہی فرشتہ سی جنہاں نو اللہ رب العزت نے اپنے نبی موسیٰ علیہ الصلوۃ والسلام ول بھیجیا سی تورات دے کر کے، اے اوہی فرشتہ سی جو باقی نبیاں تے وحی لے کر کے آیا کردا سی۔ اور نال فرما دے نے کاش میں اس وقت زندہ ہواں جس وقت تہانو مکے والے تہاڈی قوم قبیلے دے لوگ تہانو مکیوں نکال دین گے۔ نبی علیہ السلام بڑے حیران ہوئے،
آقا فرماندے نے کیا ایسا وقت بھی آئے گا کہ مینوں میرے ہی جاننے والے رشتہ دار عزیز و اقارب مینوں ایتھو جناب مکے دے وچوں نکال دین گے؟ آپ فرماندے نے ہاں ہاں ایسا وقت ہر نبی تے آیا ہے، ہر نبی نو ہجرت کرنی پئی ہے، تو ہاڈے تے بھی وہ وقت آئے گا۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو دسیا کہ تو ہاڈے تے نبوت و رسالت دی ذمہ داری اللہ تعالی دی طرفوں عائد کیتی جا رہی ہے، اللہ اکبر اللہ، اور تہانو اے ذمہ داری نبھانی پے گئی۔ نبی علیہ الصلوۃ والسلام واپس تشریف لے کے آئے، آقا بڑے شش و پنج دے اندر نے، بڑی حیرانی والی کیفیت دے اندر نے کہ آن والا وقت نہ جانے کیسا ہوئے گا، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم چند دن ایسے کیفیت دے اندر ہی رہے، گھر دے اندر آرام کرتے رہے۔ پھر ایک دن وہ بھی آیا کہ جس دن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طبیعت بالکل درست ہے، نبی علیہ السلام دوبارہ نکلے نے کہ جایا جائے غار حرا اندر، اسی روٹین دے مطابق اللہ دی عبادت کیتی جائے، تے آواز آندی ہے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر ولربک فاصبر۔ نبی علیہ السلام نے آواز سنی ہے نا، اتوں آواز آ رہی، اور میرے آقا علیہ الصلوۃ والسلام آسمان ول ویکھدے نے، اتاں نظر اٹھائی میرے پیغمبر نے، کی دیکھے ہے؟ زمین و آسمان دے درمیان ایک کرسی لگی ہے، اور اس کرسی دے اوپر اوہو ہی فرشتہ جو میرے پیغمبر دے کول آیا سی وہی لے کر کے اوہ ہی بیٹھا ہے، اور نبی علیہ الصلوۃ والسلام نو اے آیتاں پڑھ کر کے سنا رہے ہیں۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے نا دوبارہ واپسی دا راستہ اختیار کیتا، کرے تشریف لے کے آئے، اور پھر میرے پیغمبر نے آ کر کے گھر والے نو آکھیا کہ مینو چادر اڑاؤ، میرے اوپر کوئی کمبل اڑایا جائے۔ اللہ اکبر اللہ، اللہ دی طرف حکم آ چکے اسی، اے میرے پیغمبر ہن تسی آرام نہیں کرنا، بلکہ ہن تسی اٹھ کھڑے ہو اور اپنی قوم دے لوگاں نو اللہ دے عذاباں تو ڈرائیے، مشرکاں نو شرک تو بچائیے، گناہگاراں نو گناہاں تو واپس لے آئیے، نیکی دے رستے تے چلائیے، جو جہنم دے رستے تے چلنے والے جہنم تو ہٹا کر کے جنت دے راستے تے لگائیے۔ آئیے حضرات توجہ کرنا، غور کرنا، میرے پیغمبر نے لوگاں دے سامنے اپنی پہلی دعوت کس انداز اندر بیان کیتی ہے، اور بدلے دے اندر لوگاں نے میرے محبوب علیہ السلام دے نال کیسا رویہ اور کیسا سلوک اختیار کیتا ہے، میں یہ تواڈے سامنے رکھنا چاہنا۔ میری دعا ہے میں جو بیان کراں میرا اللہ سانو سارے نو سن کے سمجھ کر کے اس دے مطابق عمل کرنے دی توفیق نصیب فرمائے۔ توجہ کرنا، غور کرنا ذرا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک پہ اللہ رب العزت نے قرآن پاک دا نزول فرمایا، اللہ فرماندے نے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فاہجر ولا تمنن تستکثر۔ اللہ فرماندے نے میرے سونے پیغمبر چادر اوڑھ کر کے سونے والے پیغمبر اٹھ کھڑے ہو نا، اینا لوکاں نو اللہ دے عذاباں تو ڈراؤ نا، انہاں لوکاں نو اللہ تعالیٰ دے پیغامات سناؤ، اللہ دی توحید نو بیان کرو، اللہ دی کبریائی نو بیان کرو، اور اے میرے سونے پیغمبر جویں تسی آپ سنی ہو ایویں تہاڈے بدن تے کپڑے وی سنے ہونے چاہیے نے، صاف ستھرا لباس ہونا چاہیے، تسی ظاہری باطنی ہر قسم دی غلاظت تے نجاست تو بچنا ہے، ہر اور جناب بچ کر کے رہنا ہے، اور نال فرمایا تسی لوکاں تے احسان کر برائی طرفوں بچا کر کے نیکی دی طرف لگانا ہے، جہنم دے رستے تو بچا کر کے جنت دے رستے دی طرف لگانا ہے، تسی انہاں نوں جہالت وچوں نکال کر کے تسی انہاں نوں علم دی روشنی دی طرف لے کر کے آنا ہے، اے لوکاں تے تساں احسان کرنا ہے، تے تساں اس احسان دے بدلے اندر لوکاں کولوں کوئی بدلے دی امید نہیں رکھنی، انہاں کولوں خیر دی امید نہیں رکھنی،
ਤੁਹਾਨੂੰ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਆਣ ਗਈਆਂ ਵਾਲੇ ਰੱਬੇ ਕਾ ਫਸਬਿਰ ਤੁਸੀਂ ਅੱਲਾਹ ਦੇ ਰਜ਼ਾ ਦੇ ਖਾਤਿਰ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਸਬਰ ਕਰਕੇ ਦਿਖਾਣਾ ਹੈ ਸਬਰ ਦਾ ਦਾਮਿਨ ਨਹੀਂ ਛੋੜਨਾ ਤੁਸਾਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ ਤੇ ਮੁਹਤਰਮ ਗੌਰ ਕਰਨਾ ਦਰਾ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇਹ ਹੁਕਮ ਆ ਚੁੱਕਿਆ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਕੁਛ ਦੇਰ ਵਾਸਤੇ ਘਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਕਰਕੇ ਆਏ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਆਰਾਮ ਫਰਮਾਇਆ ਤੇ ਫਿਰ ਉੱਠੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਬੜਾਈ ਬਿਆਨ ਕਰਨ ਲੱਗੇ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਤਰਫ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇਣ ਲੱਗੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਆਪਣੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦਾ ਹੁਕਮ ਪੜ੍ਹ ਕਰਕੇ ਸੁਣਾਇਆ ਨਾ ਤੇ ਮਾਂ ਜੀ ਸੈਯਦਾ ਖਦੀਜਤੁਲ ਕੁਬਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਜਿਹੜੀਆਂ ਪਹਿਲੇ ਹੀ ਦਿਨ ਜਨਾਬ ਪਹਿਲੇ ਹੀ ਦਿਨ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਤੇ ਇਮਾਨ ਲੈ ਕਰਕੇ ਆ ਗਈਆਂ ਸਨ ਜਿਸ ਦਿਨ ਪਹਿਲੀ ਵਹੀ ਆਈ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਉਸੇ ਦਿਨ ਹੀ ਤਸਦੀਕ ਕਰ ਚੁੱਕੀਆਂ ਸਨ ਵਰਕਾ ਬਿਨ ਨੌਫਲ ਵੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਆਉਣ ਵਾਲੀ ਵਹੀ ਦੀ ਤਸਦੀਕ ਕਰ ਚੁੱਕਿਆ ਹੈ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਜ਼ਰਾ ਤੇ ਮੁਹਤਰਮ ਗੌਰ ਕਰਨਾ ਹੁਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਜਦੋਂ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਦੁਬਾਰਾ ਅੱਲਾਹ ਦੀ ਵਹੀ ਪੜ੍ਹ ਕਰਕੇ ਸੁਣਾਈਏ ਤੇ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਦਾ ਪੈਗਾਮ ਸੁਣ ਕਰਕੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹਜ਼ਰਤ ਜ਼ੈਦ ਬਿਨ ਹਾਰਿਸਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਜੋ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਮੂੰਹ ਬੋਲੇ ਬੇਟੇ ਸਨ ਇਹ ਵੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਇਮਾਨ ਲੈ ਆਏ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਪਰਵਰਿਸ਼ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਕਰ ਰਹੇ ਸਨ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਵੀ ਕਲਮਾ ਪੜਿਆ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ ਨੇ ਇਧਰੋਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਯਾਰੇ ਗਾਰ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਬਚਪਨ ਦੇ ਦੋਸਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਰਫੀਕ ਜਨਾਬ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਆਪਣੀ ਦਾਵਤ ਸੁਣਾਈ ਹੈ ਜਨਾਬ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨੇ ਵੀ ਕਲਮਾ ਪੜਿਆ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕਰਕੇ ਆਪ ਵੀ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਚੁੱਕੇ ਨੇ ਹਜ਼ਰਾਤ ਮੁਹਤਰਮ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਗੌਰ ਕਰਨਾ ਪਹਿਲੇ ਦਿਨ ਹੀ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਚਾਰ ਅਫਰਾਦ ਨੇ ਇਮਾਨ ਲੈ ਆਂਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ ਤੌਹੀਦ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰ ਲਿਆ ਸ਼ਿਰਕ ਤੋਂ ਬੇਦਾਰੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ ਹੈ ਸ਼ਿਰਕ ਤੋਂ ਹਮੇਸ਼ਾ ਲਈ ਤੌਬਾ ਕਰ ਲਈਏ ਹਾਲਾਂਕਿ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਘਰ ਵਾਲੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਖਾਨਦਾਨ ਵਾਲੇ ਪਹਿਲੇ ਵੀ ਬੁੱਤਾਂ ਤੋਂ ਬਚਿਆ ਕਰਦੇ ਸਨ ਪਹਿਲੇ ਵੀ ਬੁੱਤਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸਜਦਾ ਨਹੀਂ ਸੀ ਕਰਿਆ ਕਰਦੇ ਪਹਿਲੇ ਵੀ ਸ਼ਿਰਕ ਤੋਂ ਬਚਿਆ ਕਰਦੇ ਸਨ ਹੁਣ ਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਦਾ ਪੈਗਾਮ ਆ ਚੁੱਕਿਆ ਗਏ ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਾਇਲਮ ਅਨਹੁ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾ ਵਸਤਗਫਿਰ ਲਿਜ਼ੰਬਿਕਾ ਵਲਿਲ ਮੁਮਿਨੀਨ ਬਲ ਮੁਮਿਨਾਤ ਵੱਲਾਹੁ ਯਅਲਮ ਮੁਤਕੱਲਬਕੁਮ ਵਮਸਵਾਕੁਮ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਆਪਣੇ ਮਹਬੂਬ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਹੁਕਮ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਕਲਮਾ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾ ਨੂੰ ਅੱਛੀ ਤਰ੍ਹਾਂ ਸਮਝ ਲਓ ਨਾ ਫਿਰ ਲੋਕਾਂ ਨੂੰ ਵੀ ਇਹ ਕਲਮਾ ਸਮਝਾਓ ਨਾ ਔਰ ਫਿਰ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਇਮਾਨ ਲੈ ਆਣ ਉਹ ਮਰਦ ਹੋਣ ਭਾਵੇਂ ਔਰਤਾਂ ਹੋਣ ਉਹਨਾਂ ਦੇ ਪਿਛਲੇ ਗੁਨਾਹਾਂ ਲਈ ਅੱਲਾਹ ਕੋਲ ਇਸਤਿਗਫਾਰ ਕਰਨਾ ਹੈ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਆਪਣੀ ਦਾਵਤ ਨੂੰ ਪਹਿਲੀ ਦਾਵਤ ਕਲਮਾ ਇਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾ ਵਾਲੀ ਦਾਵਤ ਨੂੰ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਹਰ ਜਾਣਨੇ ਵਾਲੇ ਅਫਰਾਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹਰ ਜਾਣਨ ਵਾਲੇ ਫਰਦ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਰੱਖਿਆ ਹੈ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕ ਅਕਬਰ ਨੇ ਮਰਦਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕੀਤਾ ਹੈ ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਉਸਮਾਨ ਬਿਨ ਅਫਾਨ ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਅਬਦੁਲ ਰਹਿਮਾਨ ਬਿਨ ਔਫ ਹਜ਼ਰਤ ਸਾਦ ਬਿਨ ਅਬੀ ਵਕਾਸ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕਈ ਸਹਾਬਾ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਜਿਹੜੇ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕਰਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ ਤਿੰਨ ਸਾਲ ਤੱਕ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਇੱਕ ਇੱਕ ਕਰਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦਾਵਤ ਦੇ ਰਹੇ ਕਈਆਂ ਗੁਲਾਮਾਂ ਨੇ ਵੀ ਕਲਮਾ ਪੜਿਆ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਨੇ ਵੀ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਏ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਖੱਬਾਬ ਬਿਨ ਅਰਦ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇਹਨਾਂ ਨੇ ਵੀ ਕਲਮਾ ਪੜਿਆ ਹਜ਼ਰਤ ਆਮਿਰ ਬਿਨ ਫੁਹੈਰਾ ਇਹਨਾਂ ਨੇ ਵੀ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਲਏ ਹਜ਼ਰਤ ਅਮਾਰ ਬਿਨ ਯਾਸਿਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਇਹ ਵੀ ਗੁਲਾਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ੁਮਾਰ ਹੁੰਦੇ ਸਨ ਨੰਨੇ ਬੱਚੇ ਸਨ ਇਹਨਾਂ ਨੇ ਵੀ ਕਲਮਾ ਪੜਿਆ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ ਨੇ ਔਰਤਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸੈਯਦਾ ਜ਼ੁਨੈਰਾ ਔਰ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਕਈ ਇੱਕ ਔਰ ਖਵਾਤੀਨ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਸੈਯਦਾ ਸੁਮੈਯਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹਾ ਇਹਨਾਂ ਨੇ ਕਲਮਾ ਪੜਿਆ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ ਨੇ ਤਿੰਨ ਸਾਲ ਤੱਕ ਇਸੇ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਆਪਣੇ ਜਾਣਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਸੁਣਾਈ ਗਏ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਦੀ ਦਾਵਤ ਦਿੱਤੀ ਗਏ ਇਹ ਜਨਾਬ ਕਲਮਾ ਪੜ੍ਹ ਕਰਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਰਹੇ ਨੇ 40 ਦੇ ਕਰੀਬ ਅਫਰਾਦ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਤਿੰਨਾਂ ਸਾਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਫਿਰ ਇੱਕ ਦਿਨ ਉਹ ਵੀ ਆਇਆ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਕੁਰਾਨ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਇਆ ਸੂਰਤ ਸ਼ੁਆਰਾ 19ਵਾਂ ਪਾਰਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਸੂਰਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਤੇ ਨਾਜ਼ਿਲ ਫਰਮਾਈਏ ਇਸ ਸੂਰਤ ਦੇ ਅੰਦਰ ਪਹਿਲੇ ਨਬੀਆਂ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਨਬੀਆਂ ਤੇ ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਮੁਸ਼ਕਲਾਂ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਔਰ ਜਨਾਬ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮੰਨਣ ਵਾਲੇ ਉਹਨਾਂ ਦੀ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਦਾ ਤਜ਼ਕਰਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਸਾਰੇ ਨਬੀਆਂ ਦੇ ਤਜ਼ਕਰੇ
کرن تو بعد اللہ فرماندے نے وانذر عشیرتک الاقربین واخفض جناحک لمن اتبعک من المؤمنین فإن عصوک فقل انی بریء مما تعملون وتوکل علی العزیز الرحیم الذی یراک حین تقوم وتقلبک فی الساجدین انه هو السميع العليم اللہ اکبر اللہ فرما دینے میرے سونے پیغمبر ہن تک تسیں جڑی دعوت انفرادی طور تے دینی سی دے چکے ہو ہن تسیں سارے لوکاں نو بلکہ اپنے کنبے قبیلے دے لوکاں نو ساریاں نو جمع کر لو اپنے قریب رشتہ داراں نو بلا لو نا اپنے خاندان والیاں نو بلا لو اور انہاں نو بھی تسی ڈراؤ نا انہاں نو بھی اپنا پیغام سناؤ انہاں نو بھی اللہ دی توحید دی طرف بلاؤ میرے پیغمبر نے اپنے کنبے قبیلے دے افراد نو دعوت دیتی 45 مرد و خواتین میرے پیغمبر دے گھر اندر جمع ہو گئے نے میرے پیغمبر نے سارے نو کھانا کھلایا کھلان تو بعد میرے آقا فرما دے نے لوگوں میں اللہ دا نبی بن کر کے آیا میں تو ہاڈے وال قولو لا الہ الا اللہ لا الہ الا اللہ پڑھ لو نا جڑے شرک کر دیو شرک نو چھوڑ دیو جڑے اللہ تو علاوہ کسی اور دی پوجا کر دیو چھوڑ دیو سب نو ایک اللہ دے در تے جھکن والے بن جاؤ حاجت روا بھی اللہ نو من لو مشکل کو شاہ بھی اللہ نو من لو کیونکہ اللہ ہی بگڑیاں بنان والا اللہ ہی ڈوبیاں نو تارن والا اللہ ہی ڈوبیاں بیڑیاں پار لگان والا اللہ ہی اوزاب تے جڑا اولاداں دین والا اللہ ہی اوزاب تے جڑا فریاداں سننے والا اللہ ہی اوزاب تے جڑیا جڑا تیریاں میریاں دعاواں نو قبول کرنے والا میرے پیغمبر اللہ دی توحید بیان اے پہلی دعوت میرے مصطفیٰ دی جو میرے نبی نے اپنے رشتہ داراں دے کنبے قبیلے دے سامنے رکھی ہے آقا فرماندے لوگوں میں اللہ دا نبی بن کر کے آیا ماں اللہ دے عذاباں تو ڈرانا آیا ماں اور میں تو آنو جنت دیاں خوشخبریاں سنانا آیا جنت دی خوشخبری کی ہے اے ویکھی اجے ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے من قال لا الہ الا اللہ خالصا من قلبی دخل الجنہ آقا فرما دینے جڑا بندہ دلوں ہو کر کے کلمہ لا الہ الا اللہ پڑھ لیں دائے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے نو جنت دا داخلہ تا فرمان گے کیڑا بندہ جڑا کلمہ لا الہ الا اللہ دا اقرار کرنے والا ہے دلوں ہو کے کلمہ لا الہ الا اللہ پڑھنے والا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا میرے پیغمبر دی پہلی دعوت ہے لا الہ الا اللہ بولو ذرا نبی پاک دی پہلی دعوت کیا ہے لا الہ الا اللہ آج اسی لا الہ الا اللہ نو پھل چکے ہیں سانو پتہ ہی نہیں ہے اسی جناب سانو گڑتی دے اندر ہی کلمہ ملے مسلمانہ دے کار اندر پیدا ہوئے الحمدللہ ثم الحمدللہ لیکن ساری زندگی گزر گئی لا الہ الا اللہ نو سمجھن دی کوشش ہی نہیں کی تھی او یارو جڑا بندہ لا الہ الا اللہ پڑھ لوے اس تو بعد اور رب دا در چھوڑ کے کتے سر نو جکاندا کتے سجدے کردا نہیں کردا کسی اور دے سامنے جھولی نہیں پھیل پھیلاندا کسی اور نو اپنا حاجت روا تے مشکل کشا نہیں سمجھدا بلکہ او لا الہ الا اللہ دا اقرار کرن تو بعد سب کچھ سمجھدا ہے تے صرف اللہ نو سمجھدا ہے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے جدو اپنے رشتہ داراں دے سامنے دعوت رکھی ہے کلمہ لا الہ الا اللہ میرے پیغمبر نے پڑھ کر کے سنایا انہاں لوکاں نو تے سب تو پہلے شکا چاچا جی دا نام ابو لہب اے بولیا تے بول کر کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم جیڑی دعوت تو لے کر کے آیا اے اس دعوت نو اگر لوگ سن لین گے تے پورے عرب دے لوگ تیرے دشمن بن جان گے اور میں تینوں دشمنی مول نہیں لین دینی تہانوں میں دعوت اگے نہیں پھیلان دینی خاموش ہو جاؤ چپ کر جاؤ اللہ کو اکبر اللہ میرے نبی علیہ السلام نے کوئی گل نہیں کیتی میرے پیغمبر نے خاموش رہے آقا تے نبی علیہ السلام نے اس مجلس نو برخاست کر دیتا ہے سارے اپنے اپنے گھر اندر چلے گئے کچھ دن گزرے نا تے نبی علیہ السلام نے دوبارہ بلا لیا سارے نو پھر سارے آ گئے نبی علیہ السلام نے
دوبارہ انہوں نے سامنے اپنا پیغام رکھے ہے تے ابو لہب پہلے نہ لوی ذرا گرم لے جے اندر بولے اللہ اکبر لکھیندہ محمد صلی اللہ علیہ وسلم سب تو پہلے میں تیرا دشمن بنا گا اگر تو لا الہ الا اللہ دی آواز نہ اٹھائیں گا حضرات ایتھے ایک بات میں کرنا چاہنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا اندر تشریف لے کے آئے سب تو پہلی خوشی نبی پاک دی آمد دی ابو لہب نے منائی سی اور ایک لونڈی سی جدا نام سویبہ سی او خوشخبری دسن آئیے نو آگے خبر دسیے کہ اللہ نے تو آڈے بھائی عبداللہ دے گھر اندر بیٹا عطا فرمایا ہے تے انہیں اس خوشی دی خبر دے بدلے اندر اپنی لونڈی نو آزاد کر دیتا کہندا جا میں تینوں آزاد کر دیتا ہے اج کچھ لوگ کہندے نے کہ اونے ہاتھ نال اشارہ کیتا نا انج انگلی نال اشارہ کیتا جا میں تینوں آزاد کیتا ہے تے جہنم دے اندر ابو لہب نو اودی اس انگلی تو دودھ پلایا جاندا ہے او سونی او انج دی کوئی بھی روایت نہیں عقل دی گل کرو عقل دی شعور دی گل کرو کہ جہنم ہوئے تے جہنم وچ دودھ اے تے گل کیتے بندی جڑدی کوئی نہیں او اللہ تعالی نے فرمایا دو چیزاں جہنم اندر جہنمیاں دے پین واسطے ہون گیاں ایک ماں حمیم کھولدا ہویا پانی ابلدا ہویا پانی تے دوسرا جہنمیاں دا اپنا لہو ہوئے گا جدو انہاں دا جسم سڑے گا او دے وچوں لہو نکلے گا پیپ نکلے گی او انہاں نوں پلائی جائے گی تسی جناب ابو لہب نوں او وی جہنم دے اندر دودھ پلا رہے ہو اور جڑی بات سمجھنے دی ہے اگرچہ انہیں نبی پاک دی آمد دی خوشی منائیے لیکن سونیوں میرے پیغمبر دی دعوت نو انہیں ٹھکرا دیتا ہے لا الہ الا اللہ نہیں پڑھیا تے اونوں او دی خوشی کوئی کم آئی نہیں آئی آج اسی بھی اپنے انہاں بھائیاں نو جڑے مسجداں چھوڑ کے خوشیاں منا رہے نے اے پیغام دینے ہاں سونیوں خوشیاں مناؤ لیکن کتے ابو لہب دے طریقے تے نہ چل پیا جائے کیتے میرے مصطفیٰ دی دعوت نو نہ ٹھکرا دے اجے نبی پاک دی آمد دی خوشی منا کے مسلمان لا الہ الا اللہ پڑھ کے قبر تے جاندا پھبدا کیتے اور سجدہ کردا پھبدا نہیں کسے اور دے سامنے جھکدا چنگا نہیں لگدا او سجدہ سونے او صرف اللہ نو ہی سجدہ ہے رب تو علاوہ کسے نو سجدہ سجدہ بولو بولو کسی اور نو سجدہ پھبدا نہیں پھبدا اللہ خو اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا اللہ میرا سگنا اے جنو سجدہ سجدہ اے رزق بھی دیندا اے نالے عیب بھی کجدا اے اللہ میرا سگنا اے جنوں سجدہ سجدہ اے رزق بھی دیندا اے نالے عیب بھی کجدا اے جنوں شجر بھی سجدہ کر دینے جدا حجر بھی کلمہ بھر دینے اللہ شارگ تو نزدیک دسے او دا جگتے کوئی نہ شریک دسے اللہ میرا سگنا اے جنو سجدہ سجدہ اے رزق بھی دیندا اے نالے عیب بھی کجدا اے اللہ خو اکبر اللہ توجہ کرنا حضرات محترم غور کرنا میرے تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے پہلی دعوت رکھی رشتہ داراں دے سامنے کسے نے بھی کلمہ نہیں پڑھیا بلکہ ابو لہب بے ایمان کھڑا ہویا تے نے سب تو پہلے میرے مصطفیٰ دی مخالفت کرنی شروع کر دیتی ہے اللہ کو اکبر اللہ ہن کیونکہ اللہ دی طرفوں حکم آ چکے سی اے میرے پیغمبر تسی لوکاں نو کھلے عام سر عام دعوت دیو نا اللہ دے عذاباں تو ڈراؤ تے اپنی دعوت پہنچاؤ نا تے میرے پیغمبر ایک دن صبح صبح دے ویلے نکلے نے تے میرے نبی صفا پہاڑی صفا مروہ دو پہاڑیاں نے بیت اللہ دے بالکل نال ہی ہن دے ختم ہو گئیاں نے او دو پہاڑ ہوندے سانے دوویں ہی صفا بھی مروہ بھی جتھے جا کر کے حاجی تے عمرہ کرنے والے صحیح کریا کردے نے سات چکر انہاں دے لگایا کردے نے او جتھے مائی حاضراں نے دوڑ کر کے سات چکر لگائے سن اللہ کو اکبر اللہ اے صفا پہاڑی ہے تے میرے محبوب علیہ السلام اس صفا پہاڑی دے اوپر کھڑے ہو گئے جن نے بھی مکے
अंदर कबीले आबाद सन, सारिया का नाम लै करके मेरे नबी ने उन्होंने आवाज लगाई है। आका फरमाते ने या सबाह या सबाह, ऐ सुबह करने वालो, सुबह दा सूरज तलू हो रहा है। तो नबी अलैहिस्सलाम मक्के वाले ने मुखातिब करके कबीलियां दे नाम लेके कह रहे ने, ओ मक्के दे अंदर सुबह करने वालो, मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहानू किसे जरूरी काम वास्ते बुला रहे हैं, जरूरी गल वास्ते बुला रहे हैं, सारे आ जाओ। तो मक्के दा रिवाज सी जदों कोई जरूरी काम हुंदा पहाड़ ते बंदा चढ़ के ते इस तरह आवाज लगांदा ते सारे इकट्ठे हो जांदे, हर घर दा एक एक बंदा मेरे मुस्तफा दी गल सुनन पहुंच गया। जेड़ा आप नहीं सी आ सकदा उन्हें अपनी थां बंदा घल दिता है, अपने नौकर गुलाम नूं घल दिता, जाओ पता करके आओ मुहम्मद की कहना चाहते ने। कहो जरा सल्लल्लाहो, मिलके बोलो सल्लल्लाहो अलैहि वसल्लम। तवज्जो करना, गौर करना जरा, मेरे पैगंबर दे कोल आ गए ने सारे नबी अलैहिस्सलाम, पहाड़ दे बुलंदी ते खड़े ने, ए नीचे खड़े ने, ते मेरे नबी बड़े सोहने अंदाज अंदर समझा रहे ने। किस अंदाज अंदर? तवज्जो करना, गौर करना जरा। इमाम कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, मक्के वाले सारे आ गए जी, सारे आ गए। आका फरमांदे ने, मैनूं इक गल ते दसो ना, तुसीं मेरे ते किन्ना कोई यकीन करदे हो? अगर मैं तुहानूं कहां कि इस पहाड़ के पिछे एक बहुत बड़ा लश्कर खड़ा है, घोड़ सवारां दा लश्कर है, जंगजूआं दा लश्कर है, अचानक तुहाडे ते हमला करने वाला है और हमला करन तो बाद तुहानूं तबाह कर देगा, बर्बाद कर देगा, मेरी इस गल का यकीन कर लोगे? मक्के वाले जानते सन पीछे लश्कर खड़ा कोई नहीं खड़ा, लेकिन फिर भी मेरे नबी ते यकीन है ना, कहिंदे ने असी तुहानू सादक दे अमीन मन्निया है, असी तुहाडी इस गल दा भी यकीन करांगे, भावें लश्कर नहीं खड़ा लेकिन तुसां कह दित्ते असी तस्लीम कर लवांगे, मन लवांगे। आका फरमांदे ने, फिर सुन लो, फरमाया या अय्युहन नासु कूलू ला इलाहा इल्लल्लाहु तुफ्लिहू तमलिकुल अरब वल्लजम। के वाले ना इला गैल्ला पढ़ लो, अल्लाह तुहानू कामयाबियां ता कर देगा, अल्लाह रब्बो अजम दियां बादशाहियां ता कर देगा। अल्लाह खो अकबर, इन्नी गल करन दे देरे, सब तू पहले अबू लहब बेईमान ने पत्थर उठाया ते मेरे मुस्तफा वल वेख करके कहिंदा है, ऐ मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, तब्बल्लक या मुहम्मद, अल्लाह खो अकबर लब दुआ दे दित्ती मेरे पैगंबर नू। मैं इन्हां जुमलियां दा तर्जमा नहीं करना चाहता, क्योंकि मेरे मुस्तफा दी शान दे लायक ही नहीं ने, इन्हें मेरे नबी ने बद्दुआ दीती है। नाले कहिंदा है, सानू सुबह सुबह इस काम वास्ते जमा कीता है, सानू सुबह सुबह साढ़े माबूदा के खिलाफ भड़कान लगा है, सुबह सुबह ही सानू साढ़े माबूदा के खिलाफ तू जमा करके ते कोई अपनी गल ब्या करना है। अल्लाह हू अकबर अल्लाह। ते नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम बड़े परेशान हो गए, मेरे पैगंबर बड़े गमगीन ने, दुखी हालत अंदर मेरे पैगंबर वापस लौटे ने। क्यों? दुख इस गल दा नहीं कि किसी दावत मनी नहीं, दुख इस गल दा कि सब तू पहले मुखालफ खड़ा होया ते सक्का चाचा खड़ा होया, और बाकी मनन ना मनन एक अलग गल है। मुखालफत दे अंदर सक्का चाचा खड़ा हो गया। अल्लाहु अकबर। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम दे जे किसी ने कलमा पढ़ना भी सी ते सारे चुप करके वापस मुड़ गए कि सक्का चाचा पत्थर चुकी खड़ा है ते साड़ी की मजाल है, सारे मुड़ गए। मेरे नबी बड़े गमगीन दुख दी हालत अंदर, गम दी हालत दे अंदर वापस घर आए ने, ते नबी अलैहिस्सलाम नूं तसलियां देण लई ना अल्लाह ने कुरान नाज़िल कर दिता है आसमान तो। तवज्जो करना, गौर करना जरा। अल्लाह फरमांदे ने, तब्बत यदा अबी लहब व तब मा अगना अनहु मालुहु व मा कसब सयसला नारन ذات لغب وامراته حمالة الحطب في جيدها حبل من مسد। अल्लाह हू अकबर अल्लाह। अल्लाह फरमांदे ने, मेरे सोहने पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, ऐ मेरे पैगंबर परेशान नहीं होना, अबू लहब ने जेड़े लफ्ज तुहाडे लई बोले ने, मैं अल्लाह ने ओही ओदा अंजाम बना दिता है।
بچی ادا ابی لہب مطب ابو لہب دے دوویں ہتھ توڑ کے رکھ دیاں گا نہ ایدا مال اینو کم آئے گا نہ اولاد کم آئے گی اور ایدی جڑی بیوی ہے نا اے تو ہاڈے خلاف سازشاں کر دیئے تو ہاڈے رستے اندر کانٹے بچھان دیئے تے قیامت دا دل ہوئے گا میں نو جہنم اندر بھی چھٹاں گا سونیا محبوبا تے اے جویں تواڈے راہ وچ کنڈے چھٹن لئی اکٹھے کر کے چوک کے لے کے آندی ہے نا جہنم دے وچ ایویں میں نو کنڈے چکواواں گا تے ایدی جڑی رسی ہوئے گی نا او ایدے گل دے وچ پئی ہوئے گی اللہ اکبر تسی ذرا ہن سوچو کسے بندے نے پنڈ چکی ہوئے تے پنڈ پیشان نوں ڈگ پوے تے او دا جڑا او جناب رسی وغیرہ جیہدے نال او بنی جاندی او دے گل چ پے جائے تے بندے دا کی بچے گا کوٹو آ جائے گا نا مر جائے گا نا اللہ مرے گا نہیں تے ساہ بند ہو جائے گا تکلیف ہوئے گی تے اے سزا اللہ نے ابو لہب دی بیوی نو دنیا تے ہی دے چھڑی سی قیامت دے اندر آخرت دے اندر جہنم اندر تے دینی دینی اے اللہ نے دنیا تے بھی دے دیتی اے نا میرے مصطفیٰ دے راہ وچ کنڈے لیا کے راتوں سٹیا کر دے کہ صبح محمد صلی اللہ علیہ وسلم کروں نکل کے بیت اللہ ول جاندے نے اندھیرا ہوئے گا انہاں نو پتہ نہیں لگے گا انہاں دے پیراں اندر کنڈے لگن گے معاذ اللہ استغفر اللہ تے اے جناب ایویں کنڈے کٹھے کر کے لیا کر دے ایک دن ایویں ہی او جناب کچھ جھاڑیاں کچھ خاردار جناب کانٹے دار شاخاں کٹھیاں کر کے لے کے آ رہے سر تے چکیاں نے تے اوویں جویں اللہ نے قرآن اندر نازل کیتا سی نا پنڈ پیچھے ڈگ گئے تے او ایک رسی دے گل نوں پے گئی کوٹو آ گیا اوتھے ہی مر گئی اللہ اکبر اللہ اے میرے مصطفیٰ نے دشمن تے دشمن بنے کیویں نے پہلی دعوت تو پہلی دعوت کی ہے لا الہ بولو ذرا لا الہ الا اللہ اور ایتھے ایک بات میں اور کرنا چاہنا آج اسی بھی لا الہ الا اللہ پڑھنا والے ہیں میرے دوسرے مسالک دے بھائی بھی آندے نے جمعہ پڑھنا واسطے سونے ہوں آپ لا الہ الا اللہ پڑھے ہیں تے کدی اپنے عالم نو آکھے حضرت جی سانو دسو جس کلمہ لا الہ الا اللہ دی خاطر میرے مصطفیٰ دے راستے اندر کانٹے بچھائے گئے جس کلمہ لا الہ الا اللہ دی خاطر میرے محبوب علیہ الصلوۃ والسلام سے پتھر برسائے گئے حضرت جی سانو بھی لا الہ الا اللہ پڑھ کے سناؤ سانو بھی لا الہ الا اللہ دا معنی سکھلاؤ حضرات آج کچھ لوگ درباراں مزاراں تے جان والے کہندے نے اے جناب اللہ دے ولی نے تے اللہ دے ولیاں نو رب نے اپنے اختیار دیتے نے اے سارا کچھ کردے نے او سنیو اے اختلاف سی میرے نبی دا مکے والیاں دے نال مکے والے من دے سن سانو اللہ نے پیدا کیتا ہے زمین و آسمان دا مالک اللہ ہے روزی دا مالک اللہ ہے ہر چیز دا مالک اللہ ہے لیکن کہیں دے سن اللہ ما نعبدہم اللہ لیقربونا الی اللہ کی زلفا اللہ نے قرآن اندر انہاں دی گل بیان کیتی ہے مکے والے بتاں نو تاں پوجدے سن کہ اللہ نے معاذ اللہ انہاں نو اپنے اختیار دیتے نے کوئی اولاد دین والا ہے کوئی فریاداں سنن والا ہے کوئی بارش دین والا ہے تے کوئی جناب رزق دا مالک ہے کوئی دکھ ٹالن والا ہے کوئی مشکلاں لیان والا ہے کوئی مشکلاں آسان کرنے والا ہے کوئی حاجت روائی کرنے والا ہے تے نبی پاک آندے سن نہیں نہیں لا الہ الا اللہ اے سارے اختیار کدے کول نے گج کے بولو کدے کول نے اللہ کول نے لا الہ الا اللہ دا معنی یہ ہے او سنیو جڑا دربار تے جا کے مزار تے جھک دے سانو اولیاء اللہ دی شان نال کوئی اختلاف نہیں اسی کہنے ہاں انہاں دا احترام بجا ہے جڑا ولی دا احترام نہیں کردا او ولی دا تے دشمن ہے ہی ہے او رب دا بھی دشمن ہے جڑا کسے بھی اللہ تعالی دے نیک بندے بزرگ دا احترام نہیں کردا او کدا مسلمان ہے لیکن سن لو ولی ہے تے بھاویں نبی ہے اللہ تو علاوہ کوئی بھی مشکل کشا اور حاجت روا رب نے بنایا ہی نہیں ہے لا الہ الا اللہ دا معنی ہے اللہ خو اکبر اللہ آج ساڑے علماء یہ جناب لا الہ الا اللہ دا معنی سنو سمجھا دے ہی نہیں پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ گولڑا شریف والے انہوں نے میں ایک بیان سنیے وہ فرما دے نے وہ لوگو جیڑا تو آنو توحید دسے تسی انہوں وہابی کہیں دے ہو تے رب دا قرآن سارا دا سارا اللہ دی توہین بیان توحید بیان کردہ ہے او دے متعلق کی خیال ہے اللہ دے قرآن نو کی آنکھو گے
نبی پاک نے ساری زندگی اللہ دی توحید بیان کیتی ہے، نبی پاک نو کی آکھو گے؟ نبی پاک دے صحابہ نے ساری زندگی ماراں کھادیاں نے، لا الہ الا اللہ دی خاطر بلال کوئلیاں تے لیٹیا ہے، لا الہ الا اللہ دی خاطر خباب بن عرت نو تپ دے جناب لوگے دیاں سلاخاں لگائیاں گئیاں، کیوں؟ لا الہ الا اللہ دی خاطر خبیب نو سولی تے لٹکایا گیا ہے، لا الہ الا اللہ دی خاطر میرے پیغمبر نے جنگ بدر لڑی ہے، لا الہ الا اللہ دی خاطر احد لڑی ہے، لا الہ الا اللہ دی خاطر خندق لڑی ہے، لا الہ الا اللہ دی خاطر خیبر لڑی ہے، لا الہ الا اللہ دی خاطر میرے پیغمبر نے فتح مکہ جناب لڑیا ہے، تو لا الہ الا اللہ دی خاطر میرے نبی نے مکہ فتح ہون تو بعد جدو میرے پیغمبر خطبہ دین لگے نے بیت اللہ دی دہلیج تے، انج میرے مصطفیٰ نے اپنے دوویں ہتھ رکھے نے اور آقا نے اپنے خطبے دا آغاز کر دیا فرمایا، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لوگو جس لا الہ الا اللہ نو میں لے کر کے آیا سا اج میری وہ دعوت پوری ہو گئی ہے، اج پورے عرب والے کلمہ لا الہ الا اللہ پڑھ چکے نے، وہ سونیا اے ہی دعوت ہے ساڈی وی، لا الہ الا اللہ زبانی کلامی پڑھ دے ہو، ایدے مطابق زندگی گزارو، ایدے تے عمل کر کے دکھاؤ، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دیاں دو بیٹیاں نو طلاقاں دتیاں گئیاں لا الہ الا اللہ دی وجہ تو، ابو لہب نے دشمنی کیتی ہے لا الہ الا اللہ دی وجہ تو، ابو جہل نے دشمنی کیتی ہے لا الہ الا اللہ دی وجہ تو، میرے پیغمبر دے اوپر بیت اللہ دے شیر دے اندر گندیاں اوجریاں لیا کر کے سٹیاں گئیاں لا الہ الا اللہ دی وجہ تو، میرے پیغمبر تے بیت اللہ اندر آن تے پابندیاں لگیاں لا الہ الا اللہ دی وجہ تو، میرے نبی نے جے مکہ چھوڑنا پیا تے لا الہ الا اللہ دی وجہ تو، اور آج اسی میرے نبی پاک دی پہلی دعوت نو بھول گئے ہاں، آج ساڈے بازاں اندر بیاناں اندر او جناب لا الہ الا اللہ رہ ہی کوئی نہیں گیا، کسے کہانیاں تے اور بڑا کچھ آ چکیا ہے انہاں ممبران دے اوپر، دعا کرو اللہ اس امت دے علماء دی بھی اصلاح فرمائے، عوام دی بھی اصلاح فرمائے، اللہ ہر ایک نو سمجھنے دی توفیق نصیب فرمائے، سونے ہاں جے قبران تے سجدے کرنے سن تے پھر لا الہ الا اللہ پڑھن دا کی فائدہ ہے، لا الہ الا اللہ پڑھنے والا بندہ دنیا اندر کتے بھی ناکام نہیں ہے، کتھے یاد ہے علامہ اقبال رحمت اللہ علیہ بڑے سونے انداز اندر فرمایا کر دے سن، یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند، بہار ہو کے خزاں لا الہ الا اللہ، یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے، سنم قدا ہے جہاں لا الہ الا اللہ، گرچہ بت ہیں جماعت کی آستینوں میں، مجھے ہے حکم ادا لا الہ الا اللہ، اللہ خو اکبر اللہ، میرے پیغمبر آئے نے تے نبی پاک نے پہلی دعوت کی دیتی ہے، بولو نظر لا الہ الا اللہ، تھوڑی آواز کھولو بیس بداؤ، اللہ خو اکبر اللہ، توجہ کرنا درا تے محترم غور کرنا درا، میرے محبوب علیہ السلام اے پہلی دعوت جڑی میرے نبی نے لوکاں دے سامنے رکھی ہے، تے لوگ کلمہ کی پڑھنا سی، ابو لہب سکے چاچے نے میرے پیغمبر دی مخالفت کی تھی ہے، تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام خاموشی نال گھرے تشریف لے آئے، پھر اللہ نے قرآن نازل فرمایا اور ابو لہب دیو دے اندر جناب مذمت بیان فرمائی ہے، ادھر جدو ابو لہب نو پتہ چلیا کہ میرے متعلق قرآن اندر سورت نازل ہوئی ہے، ان میرے نبی علیہ الصلوۃ والسلام دی مزید دشمنی کرنی شروع کر دیتی ہے، جتھے جتھے میرے پیغمبر اللہ دا قرآن سنایا کر دے، اللہ دا پیغام سنایا کر دے، یہ اوتھے ہی پہنچ جاندا ہے تے جا کے میرے محبوب علیہ السلام دی مخالفت کریا کردا، اللہ کو اکبر اللہ، میرے نبی علیہ السلام دعوت دے رہے دار ارکم دے اندر میرے پیغمبر ٹھہریا کر دے سن، جنہ صحابہ نے کلمہ پڑھیا سی دار ارکم دے اندر آیا کر دے تے میرے مصطفیٰ کو دین سکھیا کر دے سن، اللہ کو اکبر اللہ، وقت گزردا جا رہے، نبوت دے پہلے 3 سال پورے ہو چکے، 4th سال شروع ہو گیا، حج دا موقع آیا، حاجی لوگ
ਲਗਾਉਣ ਵਾਲੇ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਜਨਾਬ ਟੈਨਸ਼ਨ ਬਣ ਗਈ, ਪਰੇਸ਼ਾਨੀ ਬਣ ਗਈ ਹੈ। ਅੱਗੇ ਤੇ ਸਿਰਫ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲullah ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਦਾਵਤ ਸਿਰਫ ਮੱਕੇ ਦੇ ਲੋਕਾਂ ਅੰਦਰ ਸੀ, ਹੁਣ ਮੱਕੇ ਤੋਂ ਬਾਹਰ ਵਾਲੇ ਲੋਕ ਹਜ ਕਰਨ ਆਣਗੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਵੀ ਜਾਣਗੇ, ਮੁਹੰਮਦ ਉਹਨਾਂ ਦੇ ਕੋਲ ਵੀ ਜਾਣਗੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਾ ਕਰਕੇ ਵੀ ਤੌਹੀਦ ਦੀ ਦਾਵਤ ਦੇਣਗੇ। ਲਿਹਾਜ਼ਾ ਇੰਜ ਕਰੋ ਨਾ, ਤੁਸੀਂ ਕੋਈ ਇਹਦਾ ਹੱਲ ਸੋਚੋ ਨਾ। ਮੱਕੇ ਵਾਲੇ ਸਾਰੇ ਬੈਠ ਗਏ ਨੇ, ਵੇਖਿਆ ਜੇ ਮੇਰੇ ਵੱਲ ਜ਼ਰਾ ਗੌਰ ਕਰਿਆ ਜੇ, 25 ਦੇ ਕਰੀਬ ਅਫਰਾਦ ਮੱਕੇ ਦੇ ਸਰਦਾਰ ਬੈਠੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਦੀ ਸਰਬਰਾਹੀ ਅਬੂ ਲਹਬ ਕਰ ਰਿਹਾ, ਸੱਕਾ ਚਾਚਾ ਤੇ ਜਨਾਬ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਦੁਸ਼ਮਣੀ ਦੇ ਅੰਦਰ ਮਜਲਸਾਂ ਲਗਾਈਆਂ ਨੇ। ਕਹਿੰਦਾ ਦੱਸੋ ਨਾ, ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਤੋਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਦੂਰ ਕਿਵੇਂ ਰੱਖਣਾ ਏ? ਅੱਲਾ ਖੋ ਅਕਬਰ ਲੱਗੀ ਤੇ ਐਸਾ ਨਾ ਹੋਏ ਜਿਹੜੇ ਲੋਕ ਹਜ ਕਰਨ ਆਣ ਉਹ ਸਾਡੀ ਬਜਾਏ ਮੁਹੰਮਦ ਦੇ ਪਿੱਛੇ ਲੱਗ ਜਾਣ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਤੇ ਇੱਕ ਬੰਦਾ ਬੋਲਿਆ, ਇਹ ਕਹਿੰਦਾ ਅਸੀਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਵਾਂਗੇ ਇਹਦੀ ਗੱਲ ਨਾ ਸੁਣਿਆ ਜੇ, ਇਹ ਬੰਦਾ ਜਾਦੂਗਰ ਜੇ। ਤੇ ਦੂਜਾ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਉਹਨਾਂ ਦੇ ਜਿਹੜੇ ਕੰਮ ਨੇ ਉਹ ਜਾਦੂਗਰਾਂ ਵਾਲੇ ਤੇ ਲੱਗਦੇ ਹੀ ਨਹੀਂ ਨੇ, ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਤੇ ਅਦਾਵਾਂ ਹੀ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨੇ। ਕਹੋ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਨਬੀ ਪਾਕ ਦੀਆਂ ਤੇ ਅਦਾਵਾਂ ਕੀ ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਨੇ। ਇੱਕ ਕਹਿੰਦਾ ਅਸੀਂ ਕਵਾਂਗੇ ਉਹ ਮਜਨੂਨ ਨੇ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਦੀਵਾਨੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਨਾ ਸੁਣਿਆ ਜੇ। ਤੇ ਦੂਜਾ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਤੇ ਬਹੁਤੇ ਸਿਆਣੇ ਲੱਗਦੇ ਨੇ, ਤੇਰੇ ਨਾਲੋਂ ਤੇ ਸਿਆਣੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦੇ ਨੇ, ਤੂੰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਜਨੂਨ ਕਹਿਣ ਲੱਗਾ। ਤੇ ਤੀਜਾ ਕਹਿੰਦਾ ਇੰਜ ਕਰੋ ਨਾ, ਅਸੀਂ ਕਵਾਂਗੇ ਉਹ ਮਾਜ਼ ਅੱਲਾ ਕਾਹਨ ਤੇ ਨਜੂਮੀ ਏ, ਉਹਦੀ ਗੱਲ ਨਾ ਸੁਣਿਆ ਜੇ। ਅੱਲਾ ਖੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਤੇ ਇੱਕ ਹੋਰ ਬੋਲ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਉਹਦੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਅਦਾਵਾਂ ਨੇ ਉਹ ਤੇ ਨਜੂਮੀਆਂ ਵਾਲੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਨੇ, ਉਹਦੀਆਂ ਗੱਲਾਂ ਤੇ ਨਜੂਮੀਆਂ ਵਾਲੀਆਂ ਲੱਗਦੀਆਂ ਹੀ ਨਹੀਂ ਨੇ। ਅੱਲਾ ਖੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਫਿਰ ਮੈਨੂੰ ਕਹਿਣ ਦਿਓ ਨਾ, ਆਪਣੇ ਗਿਣਗੀ ਬੇਗਾਨੇ ਵੀ ਸਰਕਾਰ ਕੀ ਬਾਤੇ ਕਰਤੇ ਗਏ, ਦੁਸ਼ਮਨ ਵੀ ਮੇਰੇ ਆਕਾ ਕੇ ਕਿਰਦਾਰ ਕੀ ਬਾਤੇ ਕਰਤੇ ਗਏ, ਆਪਣੇ ਗਿਣਗੀ ਬੇਗਾਨੇ ਵੀ ਸਰਕਾਰ ਕੀ ਬਾਤੇ ਕਰਤੇ ਗਏ, ਦੁਸ਼ਮਨ ਵੀ ਮੇਰੇ ਆਕਾ ਕੇ ਕਿਰਦਾਰ ਕੀ ਬਾਤੇ ਕਰਤੇ ਗਏ, ਵੋ ਸ਼ਮਸ ਕਹੀ ਵੱਲ ਲੈਲ ਕਹੀ ਵੱਲ ਕਮਰ ਕਹੀ ਪੇ ਫਰਮਾਇਆ, ਵੋ ਸ਼ਮਸ ਕਹੀ ਵੱਲ ਲੈਲ ਕਹੀ ਵੱਲ ਕਮਰ ਕਹੀ ਪੇ ਫਰਮਾਇਆ, ਕੁਰਾਨ ਮੇ ਰੱਬ ਤਾਲਾ ਵੀ ਖੁਦ ਯਾਰ ਕੀ ਬਾਤੇ ਕਰਤੇ ਗਏ, ਕੁਰਾਨ ਮੇਰਾ ਬਤਾਲਾ ਵੀ ਖੁਦ ਯਾਰ ਕੀ ਬਾਤੇ ਕਰਤੇ ਗਏ, ਦੁਸ਼ਮਨ ਵੀ ਮੇਰੇ ਆਕਾ ਕੇ ਕਿਰਦਾਰ ਕੀ ਬਾਤੇ ਕਰਤੇ ਗਏ। ਅੱਲਾ ਖੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾ ਤੇ ਮੋਤਰਮ ਗੌਰ ਕਰਨਾ, ਹੱਜ ਦਾ ਮੌਕਾ ਆਇਆ, ਮੇਰੇ ਨਬੀ ਨਿਕਲੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਹਾਜੀ ਲੋਕ ਹੱਜ ਕਰਨ ਆਏ ਸਨ, ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਸਾਦਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ, ਜ਼ਿੰਦਗੀ ਅੰਦਰ ਅੱਲਾ ਬਾਰ ਬਾਰ ਹੱਜੇ ਬੈਤੁੱਲਾ ਦੀ ਸਾਦਤ ਨਸੀਬ ਫਰਮਾਏ। ਅੱਲਾ ਖੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਜਾਇਆ ਕਰਦੇ, ਜਿੱਥੇ ਕੋਈ ਚੰਦ ਲੋਕ ਖੜੇ ਹੁੰਦੇ ਬੈਠੇ ਹੁੰਦੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਜਾ ਕੇ ਆਪਣੀ ਪਹਿਲੀ ਦਾਵਤ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਿਆ ਕਰਦੇ। ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਪਹਿਲੀ ਦਾਵਤ ਕੀ ਏ? ਬੋਲੋ ਜ਼ਰਾ ਕੀ ਏ? ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹ। ਯਾਦ ਕਰ ਲਓ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਪਹਿਲੀ ਦਾਵਤ, ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾਹ ਦੀ ਦਾਵਤ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖੀ ਏ। ਤੇ ਇਧਰੋਂ ਨਬੀ ਪਾਕ ਆਪਣੀ ਗੱਲ ਖਤਮ ਕਰਦੇ ਤੇ ਇਧਰੋਂ ਅਬੂ ਲਹਬ ਬੇਈਮਾਨ ਆ ਜਾਂਦਾ, ਇਹ ਆ ਕਰਕੇ ਕਹਿੰਦਾ ਆਣ ਵਾਲਿਓ ਇਹਦੀ ਗੱਲ ਨਾ ਸੁਣਿਆ ਜੇ, ਮਾਜ਼ ਅੱਲਾ ਝੂਠ ਬੋਲਦਾ, ਅਸਤਗਫਿਰੁੱਲਾ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਮੁਤਲਕ ਤਰ੍ਹਾਂ ਤਰ੍ਹਾਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਿਆ ਕਰਦਾ। ਇੱਕ ਪਾਸੇ ਨਬੀ ਪਾਕ ਤੌਹੀਦ ਦੀ ਦਾਵਤ ਦਿਆ ਕਰਦੇ, ਉਪਰੋਂ ਆ ਕਰਕੇ ਜਨਾਬ ਬੇਈਮਾਨ ਆ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਲੋਕਾਂ ਨੂੰ ਮਨਾ ਕਰ ਦਿਆ ਕਰਦਾ। ਅੱਲਾ ਖੋ ਅਕਬਰ ਅੱਲਾ। ਇਹ ਨਬੂਅਤ ਦਾ ਚੌਥਾ ਸਾਲ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ, ਹਾਜੀ ਲੋਕ ਚਲੇ ਗਏ ਵਾਪਸ ਹੱਜ ਕਰਕੇ, ਤੇ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਗਏ ਨੇ ਨਾ ਕਿਸੇ ਨੇ ਕਲਮਾ ਪੜਿਆ ਤੇ ਬਾਵੇਂ ਨਹੀਂ ਪੜਿਆ, ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਜ਼ਰੂਰ ਕਰਦਾ। ਪੂਰੇ ਅਰਬ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੇ ਚਰਚੇ ਹੋ ਗਏ ਕਿ ਮੱਕੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦਾ ਇੱਕ ਨਬੀ ਆਇਆ ਹੈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੈ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ। ਅੱਲਾ ਅੱਲਾ ਅੱਲਾ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਕਾਇਨਾਤ ਦੇ ਲੋਕ ਗੌਰ ਕਰਨਾ, ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਹੱਜ ਤੋਂ ਵਿਹਲੇ ਹੋਏ ਨੇ, ਤੇ ਮੱਕੇ ਵਾਲੇ ਨਾ ਇਹਨਾਂ ਦੀ ਚਾਲ ਨਾਕਾਮ ਹੋ ਗਈ, ਕਮਜ਼ੋਰ ਹੋ ਗਈ, ਇਹ ਸੋਚਦੇ ਨੇ ਹੁਣ ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ। ਇੱਕ ਬੰਦਾ ਹੈ, ਇਹਦਾ ਨਾਮ ਹੈ ਸਰਦਾਰ ਨਜ਼ਰ ਬਿਨ ਹਾਰਿਸ,
ਇਹ ਕਹਿੰਦਾ ਹੁਣ ਮੈਂ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦਾ ਮੁਕਾਬਲਾ ਕਰਾਂਗਾ। ਇਹਨੇ ਕੀ ਕੰਮ ਕੀਤਾ ਹੈ, ਇਹ ਚਲਾ ਗਿਆ ਜਨਾਬ ਸੈਰ ਸਪਾਟੇ ਤੇ, ਤੇ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਕੋਈ ਬਾਦਸ਼ਾਹ ਰਹਿੰਦਾ ਸੀ ਉਹਦੇ ਕੋਲ ਚਲਾ ਜਾਂਦਾ ਉਹਦੇ ਦਰਬਾਰ ਦੇ ਅੰਦਰ, ਤੇ ਉੱਥੇ ਕਿੱਸਾ ਗੋਲੋਗਾ ਕਰਕੇ ਕਿਸੇ ਕਹਾਣੀਆਂ ਸੁਣਾਇਆ ਕਰਦੇ, ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਕੋਲੋਂ ਇਨਾਮ ਲਿਆ ਕਰਦੇ। ਇਹਨੇ ਉਹ ਜਨਾਬ ਸਾਰੀਆਂ ਕਹਾਣੀਆਂ ਲਿਖਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਨੋਟ ਕਰਨੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ। ਜਦੋਂ ਵਾਪਸ ਆਇਆ ਨਾ, ਤੇ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਮੇਰੇ ਨਬੀ ਜਾ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦਾ ਦੀਨ ਸੁਣਾਉਂਦੇ ਸਨ, ਉੱਥੇ ਉੱਥੇ ਜਾ ਕੇ ਬੰਦਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਿਸੇ ਕਹਾਣੀਆਂ ਸੁਣਾਇਆ ਕਰਦਾ। ਨਾਲ ਕਹਿੰਦਾ ਲੋਕੋ, ਇਹ ਮੁਹੰਮਦ ਦੀ ਦਾਵਤ ਤੇ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ, ਤੁਸੀਂ ਕੀ ਇਹਦੇ ਤੇ ਗੌਰ ਕਰਨਾ? ਇੱਧਰ ਆਓ, ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਾਂ। ਇਹਨੇ ਜਨਾਬ ਇੱਥੋਂ ਤੱਕ ਆਇਆ ਹੈ, ਇਸ ਬੇਈਮਾਨ ਲਾਈਨ ਨੇ ਨਾ ਕੁਛ ਲੌਂਡੀਆਂ ਖਰੀਦੀਆਂ ਸਨ, ਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਵੇਖਦਾ ਨਾ ਕਿ ਇਹ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਨੇੜੇ ਹੋ ਰਿਹਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਗੱਲ ਮੰਨ ਰਿਹਾ, ਤੇ ਇਹ ਮਾਜ਼ ਅੱਲਾਹ ਉਹਨੂੰ ਆਫਰ ਕਰਿਆ ਕਰਦਾ, ਤੂੰ ਕਲਮਾ ਨਾ ਪੜ੍ਹੀ, ਆ ਇੱਕ ਲੌਂਡੀ ਮੈਂ ਤੈਨੂੰ ਦੇ ਦਿਆਂਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਕਲਮਾ ਪੜ੍ਹਨ ਤੋਂ ਬਚਾਉਣ ਵਾਸਤੇ, ਲੋਕਾਂ ਨੂੰ ਕਲਮੇ ਤੋਂ ਦੂਰ ਕਰਨ ਵਾਸਤੇ ਕੰਮ ਬੇਈਮਾਨ ਕਰਿਆ ਕਰਦਾ। ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਉਹਦੀ ਸਾਜ਼ਿਸ਼ ਵੀ ਕਾਮਯਾਬ ਹੋਣ ਦਿੱਤੀ, ਨਹੀਂ ਹੋਣ ਦਿੱਤੀ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਲੋਗੋ, ਇਹ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਬੂਵਤ ਦੇ ਪਹਿਲੇ 4 ਸਾਲ ਸਨ, 5ਵਾਂ ਸਾਲ ਆਇਆ ਨਾ, ਇਹਨਾਂ ਬੇਈਮਾਨਾਂ ਨੂੰ ਹੋਰ ਕੋਈ ਕੰਮ ਨਹੀਂ ਸੁਝਿਆ। ਇਹਨਾਂ ਕੀ ਕੰਮ ਕੀਤਾ? ਇਹਨਾਂ ਨੇ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੇ ਯਾਰਾਂ ਨੂੰ ਪਕੜ ਪਕੜ ਸਜ਼ਾਵਾਂ ਦੇਣੀਆਂ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀਆਂ। ਕਿਤੇ ਹਜ਼ਰਤ ਬਿਲਾਲ ਨੂੰ ਕੋਲਿਆਂ ਤੇ ਲਿਟਾਇਆ ਗਿਆ, ਕਿਤੇ ਹਜ਼ਰਤ ਖਬਾਬ ਨੂੰ ਸਜ਼ਾਵਾਂ ਦਿੱਤੀਆਂ ਗਈਆਂ, ਆਲੇ ਯਾਸਰ ਨੂੰ ਸ਼ਹੀਦ ਕੀਤਾ ਗਿਆ। ਜੋ ਕਰ ਸਕਦੇ ਸਨ ਇਹਨਾਂ ਨੇ ਕੀਤਾ। ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਨੇ ਦੁੱਖ ਦੇ ਆਲਮ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ, ਅੱਲਾਹ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਨਾਲ ਸਿਹਾਬਾ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ, ਮੇਰੇ ਸਿਹਾਬੀਓ ਮੱਕਾ ਛੱਡ ਦਿਓ ਤੇ ਹਬਸ਼ਾ ਵੱਲ ਚਲੇ ਜਾਓ। ਨਬੂਵਤ ਦਾ 5ਵਾਂ ਸਾਲ ਹੈ ਤੇ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੇ ਸਿਹਾਬਾ ਮੱਕਾ ਛੋੜ ਕੇ ਹਬਸ਼ਾ ਵੱਲ ਜਾ ਰਹੇ, ਤੇ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਉਧਰ ਜਾ ਚੁੱਕੇ ਨੇ। ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਆਪਣੀ ਦਾਵਤ ਛੋੜੀ? ਬੋਲੋ, ਛੋੜੀ ਨਹੀਂ ਛੋੜੀ? ਦਾਵਤ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਾਹ ਨੂੰ ਛੱਡਿਆ ਨਹੀਂ ਛੱਡਿਆ? ਅੱਲਾਹ ਕੋਲ ਦੁਆ ਕਰਨੀ, ਅੱਲਾਹ ਸਾਨੂੰ ਵੀ ਤੌਹੀਦ ਜੈਸੀ ਦੌਲਤ ਅਤਾ ਕਰ ਦੇ, ਤੌਹੀਦ ਜੈਸੀ ਨਿਮਤ ਅਤਾ ਕਰ ਦੇ, ਇਸ ਅਕੀਦੇ ਤੇ ਕਾਰ ਬੰਦ ਹੋਣ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ, ਇਸ ਅਕੀਦੇ ਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਮੌਤ ਵੀ ਆਏ ਤੋ ਇਸੇ ਅਕੀਦੇ ਤੇ ਮੌਤ ਆਏ, ਔਰ ਨਾਲ ਇੱਕ ਦਾਵਤ ਫਿਕਰ ਦੇ ਕੇ ਗੱਲ ਮੁਕਾਉਣ ਲੱਗਾ ਮੈਂ। ਸੁਣਿਓ, ਜੇ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਨੂੰ ਸਮਝਦੇ ਹੋ ਨਾ, ਤੇ ਜਿਹੜੇ ਤੁਹਾਡੇ ਜਾਣਨ ਵਾਲੇ ਲੋਕ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਵਜੂਦ ਰੱਬ ਦਾ ਹੱਕ ਗੈਰਾਂ ਅੰਦਰ ਵੰਡ ਰਹੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਜਾ ਕੇ ਸਮਝਾਓ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਦੱਸੋ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ ਸਾਡੇ ਤੱਕ ਐਵੇਂ ਨਹੀਂ ਪਹੁੰਚਿਆ। ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਵੀ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਸਿਹਾਬਾ ਨੇ ਵੀ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੱਤੀਆਂ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਅਸੀਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਤੌਹੀਦੀ ਹਾਂ, ਤੌਹੀਦ ਬਿਆਨ ਵੀ ਕਰਾਂਗੇ, ਤੌਹੀਦ ਸੁਣਾਵਾਂਗੇ ਵੀ, ਤੌਹੀਦ ਤੇ ਕਾਰ ਬੰਦ ਵੀ ਰਹਾਂਗੇ, ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਤਵਜੋ ਕਰਨਾ, ਗੌਰ ਕਰਨਾ, ਮੈਂ ਗੱਲ ਮੁਕਾਉਣ ਲੱਗਾ ਜੇ। ਅੱਲਾ ਵੱਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ, ਤੌਹੀਦੀਆਂ ਤੌਹੀਦ ਸੁਣਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ, ਕਹੋ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਅੱਲਾ ਵੱਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ, ਤੌਹੀਦੀਆਂ ਤੌਹੀਦ ਸੁਣਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ। ਅੱਲਾ ਕੱਲਾ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਆਸਾਨ ਕਰਦਾ, ਮਿਹਰਬਾਨੀ ਅੱਲਾ ਮਿਹਰਬਾਨ ਕਰਦਾ, ਪੈਗਾਮ ਇਹ ਤੌਹੀਦ ਦਾ ਪਹੁੰਚਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ। ਅੱਲਾ ਵੱਲ ਲੋਕਾਂ ਨੂੰ ਬੁਲਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ, ਇਬਾਦਤ ਕੱਲੇ ਅੱਲਾ ਦੇ ਤਰੀਕਾ ਗਏ ਨਬੀ ਦਾ, ਉਸਵਾ ਹਸਨਾ ਸਲੀਕਾ ਗਏ ਨਬੀ ਦਾ, ਪੈਗਾਮ ਇਹ ਕੁਰਾਨ ਦਾ ਪਹੁੰਚਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ, ਤੌਹੀਦੀਆਂ ਤੌਹੀਦ ਸੁਣਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ। ਹਰ ਨਬੀ ਉਮਤ ਨੂੰ ਤੌਹੀਦ ਦੱਸੀਏ, ਜੰਨਤਾਂ ਨੂੰ ਜਾਣ ਲਈ ਰਸੀਦ ਦੱਸੀਏ, ਸਿੱਧੇ ਰਾਹ ਲੋਕਾਂ ਨੂੰ ਪਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ, ਤੌਹੀਦੀਆਂ ਤੌਹੀਦ ਸੁਣਾਉਂਦੇ ਰਵਾਂਗੇ। ਬਾਦਸ਼ਾਹ ਰੱਬ ਦੀ ਕਾਨੂੰਨ ਰੱਬ ਦਾ, ਹੁਕਮ ਚੱਲੇ ਕੁਲ ਫਯਕੂਨ ਰੱਬ ਦਾ, ਰੱਬ ਦੇ ਅਜ਼ਾਬਾਂ ਤੋਂ ਡਰਾਂਦੇ ਰਵਾਂਗੇ,
तौहीदियां तौहीद सुनांदे रवांगे अल्लाह वल लोकां नूं बुलांदे रवांगे तौहीदियां तौहीद सुनांदे रवांगे फरमाया या المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فرمایا میرے سونے پیغمبر ہن تواڈے آرام دا ٹائم مک گیا ہن تسی لوکاں نو اللہ وال بلانا ہے لوکاں نو جنت وال بلانا ہے لوکاں نو اللہ دے عذاباں تو ڈرانا ہے حضرات محترم میرے پیغمبر تو اپنا مشن پورا کر کے مقصد پورا کر کے دنیا تو کوچ فرما گئے اس مقصد اور مشن نو زندہ رکھنا میرا اور تواڈا کام ہے نبی پاک دی اس دعوت نو لا الہ الا اللہ نو آگے پھیلانا آگے پہنچانا یہ میرا اور تواڈا اور اگر اسی سچے دلوں لا الہ الا اللہ پڑھ لیا ایدے دے یقین کر لیا ایدے مطابق زندگی گزار لئی انشاءاللہ قیامت دن ہوئے گا میرے محبوب نے فرمایا من کانا آخر کلامی ہی لا الہ الا اللہ داخل الجنہ جدی زندگی بھی لا الہ الا اللہ تے گزرے دنیا تو جاندیاں بھی جنہوں لا الہ الا اللہ نصیب ہو گیا وہ بندہ سدھا رب دے جنت دے اندر داخل ہو جائے گا دعا کرو نا اللہ سانو بھی آخری ویلے کلمہ توحید نصیب فرما دے کلمہ طیبہ نصیب فرما دے اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین